السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی، ترے مدعے ہن جیندے تے الویسوں۔ ایران، امریکہ، اسرائیل جنگ ہے، پاک افغان ٹینشن ہے، تے نال پارک روڈ انڈر پاس۔ سب توں پہلے تہاکوں حسب معمول پارک روڈ انڈر پاس دی اپڈیٹ ݙیندا ڄلاں۔ کم حالی جاری ہے، حالی تک مین پارک روڈ جیڑھی ہے او بند ہے تے متبادل رستہ لوگ اختیار کریندے پئن۔ تے ساکوں وی روز ایݙو گوڑھا نور والے پاسے ونڄݨا پوندے، روز تہاکوں ݙکھیندے ہیں، ݙسیندے ہیں کہ معاملہ کتھاں تک پڄے۔ تے سدھا موہڑہ نور دے سامݨے۔ اڄ موسم دا حال ایݙا وی تہاکوں ݙیواں، اڄ اسلام آباد دے وچ موسم تھوڑا جیہاں ابر آلود تھیا کھڑے۔ محکمہ موسمیات دی پیش گوئی وی ہے تے ایویں جھڑ ہے اڄ۔ سجھ فجر نال نکتھے، لیکن ہݨ سجھ غائب ہے۔ تے اے سامݨے تہاکوں کم تھیندا ہویا نظر آندا پیا ہوسی۔ اے جوں ہی اساں کھٻے ہتھ مڑسوں، اڳوں انڈر پاس دے اتے باقاعدہ کم کار جاری ہے، مشیناں لڳیاں کھڑن، ہیوی مشینری ہے تے ٹھیکیداریں دیاں گݙیاں وی کھڑن۔ اے ہݨ رستہ پتہ نہیں کتنے ݙینہاں تک اساں استعمال کرݨ جوڳے تھیندے ہیں، کیونکہ اتھاں بڑی تیزی نال انہاں نے اپݨا کم چھکیا ہوئے۔ غالباً اے ہک روڈ جیڑھا ہے بݨدا پئے، اے کمپلیٹ کریسن تاں اے روڈ بݨا ݙیسن۔ ایندے اتوں اے انڈر پاس ہوسی، ایندے اتوں روڈ گزرسی، میکوں ایویں لڳدا پئے۔ جیویں اے کم تھیندا پئے، سریا وغیرہ آیا پئے، سائیڈ تے کھٹائی وی تھیندی پئی ہے تے نال کھٹ کے تے کوئی اتھاں منے منارے پوریسن، اے انڈر پاس ہوسی، اتوں ایندے ویسی۔ حالی ظاہر ہے ایندا ماسٹر پلان تاں ساݙے کولوں کائنی، اساں اندازہ لا سڳدے پئے ہیں۔ اے کم کار دی جیڑھی آن گراؤنڈ صورتحال ساکوں نظردی پئی، اوکوں ݙیکھ کے اساں چھڑے اندازے لیندے پئے ہیں کہ اے ہک صورتحال ہے۔ ہک تاں پارک روڈ دے اتے بݨدا پیا انڈر پاس، اتھاں وی ہک لڳدا ایویں کوئی انڈر پاس ٹائپ بݨسی، اتوں برج بݨسی تے اے ہک ٻیا متبادل رستہ بݨ ویسی، جیڑھا اتوں پارک روڈ کوں وی ملیسی، قومی دارالصحت کوں وی ملیسی تے نال نال اے رستہ ملیسی اپݨا بنی گالا کوں وی۔ ایکوں شاید اے بݨاون، مٹی شٹی چیندے کھڑن پہاڑیں توں۔ روز ݙکھیندا تہاکوں میں، ہک پہاڑی ہے اتھیں قومی دارالصحت دے بالکل پچھوں، اوکوں بس تقریباً ہݨ مکائی کھڑن۔ ساری پہاڑی دی مٹی جیڑھی انہاں نے اپݨی استعمال وچ گھن گھدی ہے۔ ظاہر ہے اے ہے اپڈیٹ۔ باقی انہاں دے جنگ والے پاسے جنگ جاری و ساری ہے۔ چار پنج ݙینہہ پہلے جیڑھی جنگ شروع تھئی ہے، ایران، سب توں پہلے اسرائیل نے حملے کیتے ہن، پتہ لڳا اسرائیل توں فوراً بعد جیڑھا ہے جناب، اے پتہ لڳے کہ امریکہ بہادر وی شامل ہے انہاں حملیاں دے وچ۔ اے مشترکہ کارروائی ہے۔ ول ظاہر ہے انہاں نے اتنی بمباری کیتی تہران دے وچ، خاص طور تے جیڑھا صدارتی دفاتر ہن، صدارتی محل ہن، اوندے تے حملہ کیتا۔ آیت اللہ خامنہ ای سمیت اہم قیادت جیڑھی ہے ایران دی، او شہید تھئی۔ ول انہاں نے ری ایکشن they وچ آ کے